پیغمبر صلی اللہ علیہ وسلم خوب کی دام لی دلی دی چی باز مسلمانان با غزال زی جہاد بکی او پا دریاب کی بسوری گی یعنی پا کشتو کی بروانی جہاد لبسی او دا قسم پیر دو بین کرم یا زیاد حدیث کی دا رزی او دا حدیث پا صحیح بخاری صحیح مسلم کے لئے اللہ اکبر دا عجمو کیا کا خلق تی خوا کچر تا ایمان پا سطور بورو دوی براغست یعنی چی من خوزو دا حدیث پا صحیح بخاری صحیح مسلم کی صحیح بخاری صحیح مسلم کی صحیح بخاری صحیح مسلم دا دا کا عجم دی چکم پیغمبر صلی اللہ علیہ وسلم یادا ہوئے حدیث کی دادی انس ابن مالک ہوئی چی مات ام حرام رضی اللہ عنہما اگی مات دا خبر کرو چی رسول اللہ علیہ وسلم یو رز من کور تر آگلو او دمائی کولو دشیو بیچی رپاسیو دی خوب ننو خاندلی ای مو تیج یا رسول اللہ ما یضحکوک کمی خبری وخان دولی تاسو وی عجبتو من قوم من امتی پخپل امت کی پا بازو خلکو می تعجوب راگی ولی یرکبون البحر کالملوک علی الاسر دی دریاب تا بورزی پا دی کی سوری کی سورلی بکی یعنی سپر بکی لکا باچایان چی پا تختونو ناسی جنگ لبزی او اللہ بول برے ورکی در طول خبری دیکی دن نرالی اسی دا غوی دا ایمان ام حرامی موتی چی یا رسول اللہ ادعو اللہ ان یجعلنی منہم اللہ تسوالو کی جی ما بکیم کی اگو تی انتی منہم تم پاگ خلکو کی زنانہ زنانہ پر جیاد نیشتی لگ جیاد کم کی جنگ نیشتی ہو دا وارمانی دی وی بیا او دشو بیا را پاسی رو بیا خاندل بیا اکا خبر او کرا دری پیری دری پیری دا کسان شوید اوی دری پیری و تما اوی چی یا رسول اللہ زمان دا پارا پکی دعا وارج مانگ پکیم اللہ شمار کی وی بیا ما تا پا دی دری پیری وی چی انتی من الاولین تا پا غاولنو کی سبحان اللہ سوق بعد عباد ابن الصامت رضی اللہ عنہ دی ام حرام سروادوکو او پا دی که دی غزا بیارالا نو دی دزان سربوت لح اللہ چی یو طریق جوڑی واپسی که چی کل دوی راتلو نو یو سورلی راوستی شو چی داو تا بروخی جی دی دا پاره و درولیو نو دا اگر سورلی نرولی دا نو دا سٹی مات شو دا اگر دلہ سمڑا شو رب العالمین دا اگر ارمان او دا رسول صلی اللہ علیہ وسلم اگر دعا اگر قبول کری دا اگر رسول صلی اللہ علیہ وسلم پا خوب کی دجال املی دلے او دا اگر بارے کی روایت اشتی پا صحیح بخاری صحیح مسلم نور کتابونو کی دیر شیئی کیشتی چی پیغمبر صلی اللہ علیہ وسلم دجال لیدلے چی دجال براوزی